يونين ڪائونسل بڪيرا شريف تي آزاد راڄوڻي اتحاد جي ڪامياب ٿيڻ جا چٽا امڪان نظر اچڻ لڳا. خبر موجب پاڪستان پيپلز پارٽي کي 2018 واري اليڪشن ۾ ٽف ٽائيم ڏيندڙ سردار حاجي خير محمد کوکر جي ڀاء آزاد راڄوڻي جي ضلعي ڪائونسل جي اميدوار آفتاب احمد کوکر جون علائقي اندر سياسي سرگرميون تيز. عوام پاران ڀرپور موٽ، مڪمل حمايت جو اعلان. انهيء موقعي تي بڪيرا شريف ۾ قمبراڻي برادري پاران پيپلز پارٽي کي الوداع ڪندي راڄوڻي اتحاد ۾ شموليت اختيار ڪري ڇڏي. يو سي ضلعي ڪائونسل جي اميدوار آفتاب کوکر پاران يو سي جي مختلف ڳوٺن جا دورا ڪري ڪارنر گڏجاڻين ۾ شرڪت پڻ ڪئي وئي. انهيء موقعي تي آفتاب کوکر جو چوڻ هو ته يو سي جي عوام مخالفن کي رد ڪري ڇڏيو آهي. عوام راڄوڻي اتحاد سان گڏ آهي. ان موقعي تي آفتاب کوکر ريلي جي صورت ۾ بڪيرا شريف جي مختلف پاڙن جو ورڪ ڪيو. عوام پاران جڳهه جڳهه شاندار استقبال ڪندي گلن جي ورکا ڪئي ۽ اجرڪن جا تحفا پيش ڪيا.